ربي تبغنا وسواس شيطاني نبدا افتديني رحمتك تيني إرجما رحمتها وكرب نوكن محمد كنيت رحمة بوفن رحمة ابن كنيا من انجرمني أهلي داب صحابتك لكو سنكمني مؤمن تهوندا رحمتك دن اتدنقل سوكنا ددنكمني قفت رحمن نساوا جلان رني إسركا برباني تكابران نبني ربي سيخدني قوتمتو إيماني نبدا افتديني رحمتك تيني إرقاكو سلامتا دانين جلق بدا سلامتا إسلامان سنتدا مدا والسلام عليكم ورحمة الله وبركاته نراج وبدا ميكل زمرا نراكي بلدا أهل لا إله إلا الله دانا جلدا مالكو سنتا يتنار قلفدا وبولي وانكو همس سيادة فدا دعاهي كيسني نبي ردا بدا ربي نران نغينا غها درغادا كنونا غرغارا نفينا سمدا إسنا سمنا واسنت مدا منا رغفدا غرا قلبي تيني نبدا افتديني رحمتك تيني سونير كابيرات جنتر كام فني كربين كنيا إسلام مانو كني الحمد لله يجت وكان رام فني كرادي نياكي كنوتي كبني هوسو منو بني سلا واسل بني أكجرا سنانو تسلا بني سلا خرامي دنيا توسل